الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا شريك له ولا فريق له ولا نظير له ولا وزير له ولا مشير له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الهاشمي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين، أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دہت جسما و دینا۔ بجاہ المصطفی الاسنی مقاما حبیبہ رحمۃ للعالمین، محمد النقی القلب حیا ومیتا فہو ازکی الطاہرین۔ هو المدثر المزکی خلقا، هو المزمل المقری سنینا، رفیق منة اللہ حریص علیکم ایھا المستسلمون۔ فصیح دہتم ورع عفیف وسید ولد آدم اجمعین، جواد صاحب الدرجات بر دلیل الطالبین الحائرین۔ عطوف سید الثقلین راج ورحب الکف للمسترفدین۔ بلغ العلا بکمالہ، کشف الدجی بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ پڑھ تو درود مصطفی، صلی علی محمدی، کہ عقدہ کشائے دعا، صلی علی محمدی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري، أنت لا شك محمد، أنت مصباح الصدور۔ أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري، أنت لا شك محمد، أنت مصباح الصدور۔ تر ہوئی باران سے سوکھی زمین، و تر ہوئی باران سے سوکھی زمین، یعنی آئے رحمت للعالمین، یعنی آئے رحمت للعالمین۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ درس سیرت نبوی ءِ 31می حصہ و بہر با اعتبار ترتیب بیان مئے گوں شمئے دیما رب تعالی ہزاراں مہربانی و مدد و کمک و توفیق و فضل ءَ مئے گوں شمئے دیما مرچی پیش بوگائیں۔ بارگاہ الوہیت ءَ عرض و التماس و دعائیں۔ رب ذوالجلال صحیح درستگی ءِ توفیق نصیب بکن اور مارا شمارا اخلاص ءِ گوما گوشگ و گوشدارگا چی بعد 100% سمجھگ ءِ توفیق نصیب بکن۔ سمجھگا چی بعد رب ذوالجلال وتی مہربانی ءَ مارا شمارا نبی اکرم رسول معظم سرکار دو عالم و سید ولد آدم صلی اللہ تعالی علیہ وسلم واجہ پاکیزیں زندگی مبارک ءِ سرا وتی ہم زندگی ءَ را ہمے طریقہ ءَ گوازینگ ءِ توفیق نصیب بکن۔ رب ذوالجلال دینداری و سنت زندگی نصیب بکن۔ اور رب پاک مارا شمارا مروز قیامت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شفاعت و شفارش ہم نصیب بکن۔ آمین برحمتک یا ارحم الراحمین، بحرمت سید الانبیاء والمرسلین۔ گوستگیں رندا ما شما اشکتگا نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ مکی زندگی تفصیل ءِ گوما مئے شمئے دیما اتک گنجائش مطابقا۔ و ما ساری عرض کو کہ واجہ زندگی مبارک دو بہر ایں، کہ مکی زندگی، مدنی زندگی۔ مکہ گوستگیں روچ و ساعت، مدینہ شریف گوستگیں روچ و ساعت۔ مکہ شریف واجہ 53 سال گوستا کہ آئی ما شما درس توکا درسیں گپ دیما اتکگت۔ نو گپ اتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مدینہ شریف ءِ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ مدینہ شریف ءَ روگ و سبب چی بو کہ واجہ مکہ یلہ کو؟ چون کائی شو؟ مردم راضی اتاں واجہ درت یا ناراض اتاں درت؟ واجہ مردمان درکو یا وت شو؟ اور اگاں مردمان درکو گڑا چونی پدا واجہ مردمان کشت پدا راہگ؟ تو درستاں ساری ہجرت تذکرہ۔ تو یک و دو حصہ چہ ہجرت تذکرہ شروع ایں کہ ہجرت تذکرہ بوگا ایں کہ واجہ مدینہ شریفہ چی مکہ شریفہ روگا ایں۔ مکہ شریفہ چی مدینہ شریفہ روگا ایں۔ و ما گوستگیں رندا اینچکا تک عرض کتگا کہ بہرحال واجہ خلاف اشاں پروگرام بنائیں، نعوذ باللہ قتل کنگ و جنگ ءِ۔ واجہ خلافا واجہ قتل پروگرام کے بنے۔ اور ای طریقہ اللہ تبارک و تعالی پیغمبر سلام را آردا، اے نبی صلی اللہ علیہ وسلم، تو این شپی وتی بستر سرا مواسپ کہ دشمنان تئی مقابلہ تیاری کتا، تئی جنگ پلیتی نیت کتا اور تو ہجرت بکن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ تبارک و تعالی اطلاع کنگے گوما گوں سفر ہجرت تیاری شروع کو۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ را وتی جاگہ سرا واپینت کہ تو ای سبزیں چادر پہ دے بواسپ اور مردمانی ہرچی کہ امانت تاں، درسیں امانت تاں مردمانی تو حوالہ بکنائیں۔ مردمانی آ سجہیں امانتاں مردمانی کرا سر بوگا چی بعد، مردمانی درسیں امانت کہ مردمانی کرا سر بوتاں، ایشا چی بعد نو تو سفر بکن بیا، ایشا چی ساری تو ہمید بو۔ اور آ نیمگا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ یار غار شرف حاصل کنگائیں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام اے مشکل وحدہ ساتھ دیگے، خدمت کنگے موقع۔ اور حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ مخلص و اللہ نیکیں بندہ، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ را نصیب بوگائیں۔ تو بہرحال گوستگیں رندا ما عرض کو کہ واجہ لوگ گھیرائیں، دو جہانی سردار لوگ گھیرائیں۔ نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم سرکار دو جہان سردار دو جہان محمد مصطفیٰ احمد مجتبیٰ یاسین طٰہٰ صلی اللہ تعالی علیہ وسلم۔ واجہ لوگ گیریں، مردم مشتگاں واجہ در کے جنن نے۔ یک کاری بو بلے شن دوگا دور نہ کو۔ گیرا کو سجن شپ، لیکن بہرحال دور نہ کو۔ ای واسطہ کہ آ زمانہ ہم یک لوگے کہ اودے جنی آدم مان بی بی، آ اودے دور کنگ مردم سکیں بلائیں گرانیں و حرابیں گپے سمجھ۔ مشرک بوگا باوجود دور نہ کو لوگا چے۔ آ لوگا کہ جنی آدمانی رہائش جاگہ ایں، آ لوگا دور کنگ مناسب نہیں۔ تو بہرحال شن دور نہ کو۔ ای عیب سمجھے کہ میں دور بکناں، انتظار کو در کے جنن نے۔ یک پروگرامی ابو جہل ملعون مردود ما سرزمینا، یک پروگرامی رب ذوالجلال ما عرش برینا۔ یک پروگرامی ابو جہل ما سرزمینا، یک پروگرامی رب ذوالجلال ماں عرش برینا یک مکرے ادا بوگائیں، یک تدبیری ماں عرش برینا بوگائیں، کامیاب بی مرچی ہما تدبیر کہ رب ذوالجلال تدبیر انت۔ رب پاک نیت و ارادہ ایں کہ محمد رسول اللہ زندگ و حیات بی، ایشانی دستا جنگ نہ بی۔ ابو جہل گوں ہمے تمامیں قبیلہ و پلیتی نیت ایں کہ محمد رسول اللہ جنگ بہ بی۔ لہذا ہر جاگہ یا دو مکر کہ، دو تدبیر کہ، یک تدبیری خالق بہ بی، یک تدبیری مخلوق بہ بی، کامیاب بی ہر وہدا ہما تدبیر کہ خالق کائنات بہ بی۔ عیسیٰ علیہ السلام زمانہ حضرت عیسیٰ خلاف یک تدبیری، یک تدبیری ما حضرت عیسیٰ دشمنانی ناکام بو، ہما تدبیر کہ عیسیٰ دشمنانی۔ یک تدبیری موسیٰ علیہ الصلوۃ والسلام حفاظت ما عرش برینا رب ذوالجلال، اور یک پروگرامی، یک پلیتی نیتی ما بدبختیں فرعون ناکام بو، ہما تدبیر و ہما لچی و مکر کہ آ بدبختیں فرعون گا۔ یک تدبیری ما حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام حفاظت ما عرش برینا رب ذوالجلال، اور یک لچی و مکری ما سرزمین بدبختیں نمرود ناکام بو، ہما تدبیر کہ بدبختیں نمرود گا۔ لہذا پوریں تاریخ گواہیں، پوریں دنیا گواہیں، چک چک ہم گواہیں، سرزمین سنگ و ڈوک ہم گواہاں۔ ہر جاگہ یا یک تدبیر مولا کریم بہ بی، یک تدبیر خالق کائنات بہ بی، یک تدبیر کمزور مخلوق بہ بی، ناکام بی ہما تدبیر و مکر کہ مخلوق گن۔ لہذا مرچی بھی انچیں روچے اتکا کہ یک تدبیری ما خالق کائنات کہ محمد رسول اللہ سلامت بہ بی، یک تدبیری ما سرزمینا بدبختیں ابو جہل گوں ہمراہیں آئی پلیتیں سوچیں مردمانی کہ محمد رسول اللہ مقابلہ بہ بی، محمد رسول اللہ مخالفت بہ بی، محمد رسول اللہ گوما جنگ بہ بی، محمد رسول اللہ جنگ بہ بی۔ اے پلیتیں کام، اے پلیتیں نیت آرا رب ذوالجلال گوں مرچی آکھانی گوما یا جاگہ کنائینی۔ اے رب ذوالجلال مہربانی۔ ابو ہمانچو فرعون، ابو جہل بدبخت اوشتاتا، درسانا ننگائیں تلوار گونا، تلوار ڈنا کتگاں، تیاراں کدی درکے اچانک حملہ کنن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ڈنا درکے آکی چنکی زوری۔ قرآن مجید آیات، سورت یاسین ابتدائی آیتاں، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ دیما وانان وانان تاکہ فهم لا یبصرون تک آیاتاں وانی۔ وانگا بعد دم دم کنتے دیم آکاں مان ریچی، درسینانی چم کور بند۔ درسینانی چم کور بند، واجہ دیما گوزی نہ گند۔ ابو جہل ڈنا اوشتاتا، واجہ مسکرائی کنگا ایں۔ اے ٹیم واجہ تنگیر در نیتکا۔ ابو جہل ڈنا مسکرائی کنگا، واجہ گپاں جنگا ایں۔ کہ یعنی ایشاں پکا یقین مرچی جنگ بی، چھوڑے نہ بچی، میں چو مردماں۔ ایشانی خیال پکا جنگ بی۔ ابو جہل گوشگا ایں، ایشی گپاں گوش دارے۔ اے گوشی کہ اگاں شما منی گپاں زورے، فرمانبرداری کنے، منی اتباع شما کنے، آخرت اللہ شما را جنت داں۔ دنیا توکا اللہ تعالی شما عرب و عجمانی بادشاہ بنائینی۔ عرب و عجمانی بادشاہ۔ اچھا۔ و پدا اے ہم گوشی کہ ہر کجا مردے منی گپاں مزوری، منی گپاں مزوری، منی پیروی مکاں، منی اطاعت گزاری مکاں، آ منی سنگت و ساتیانی دستا ذبح کنگ بی، جنگ بی، کشگ بی، قتل کنگ بی، اور ما روز قیامت جہنم رو۔ اے گپ انت، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم مسکرائی کنگا ایں، اے گپاں جنان ایں۔ واجہ ڈنا درات کاکانا ماریت کی، واجہ اے ہم فرمائیت، ہاو ما اے گپ جتا، ہمیں وڑی ایشانی توکا یا بدبختی تو ہے کہ منی دوستانی دستا قتل کنگ بے، جنگ بے۔ آک ماریت کشتوں، ڈیت ایشان۔ ور یک شخصیت کہ حال دا کہ شما چی کنگا ادا؟ ادا شما و دیما تو پیغمبر اسلام درات کا شتا، شما را آکی ماریت کا۔ شو کجا درات کا؟ ما انتظار ہم کدی درکے، ما ہچو مردم میں کرا چون درکے۔ شما را آکی ماریت کا درات کا شتا، دست سرا بجا، سر آکا پر۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام درکے سیدھا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ لوگا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ را ہمراہ کن، سیدھا غار ثور راہ واجگی۔ گارے سورے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام گوں حضرت ابوبکر صدیق، یار غار نبی، وفادار نبی، جان نثار نبی، تابعدار نبی، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آسمانا مشہور اتی کہ زمینا مشہور، صدیقیں مردمانی دلاں لئیقیں نبی رفیقیں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہمراہ گوں واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابوبکر لوگا چی درکاہاں، سیدھا غار ثور راہ گران، پیدل سفریں روان روان، شپی و روچا راہ بند، راہ روان راہ، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ بری دیما بی، اچانک بری پشتا بی، اچانک بری راستا بی، اچانک بری چپا بی۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ جست کن۔ حضرت ابوبکر صدیق، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابوبکر جست کن، اے ابوبکر، چونیں طریقہ ای، تو چی کنگائے؟ ابوبکر فرمائیں، اے منی اللہ نبی، منی خیال ہمی بی کہ دیما دشمنے کے ترا جن، ما اچانک دیما بی، منی خیال بی پشتا دشمنے کے ترا جن، ما پشتا بی، منی اچانک خیال بی کشا تئی تیری میں ترا یکی مجن، من تئی کشا بی، بری من ای خیال بی کہ ای کشا ترا تیری یکی مجن، من ای کشا بی۔ واجہ فرمائیں، اے ابوبکر، آیا تئی خیال و گمان ہمیشیں، اگاں کسی منا تیر جان، تیر ابوبکر سینگا بلگی، کسی اگاں منا جان ترا بلگی، آیا تو ہمی گپا راضی ئے؟ آیا تئی مقصد ہمیشیں؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائیں، رب ذوالجلال قسم، اللہ پاک قسم، من ابوبکر مقصد ہمیشیں، ما ہمی لوٹیں کسی منی محمد جنگ لوٹی گڑا تیر منی سینہ بلگی، منی ہمی ارادہ ایں بس، ما ہمی لوٹیں کسی پلیتی نیت گو ما ترا کہ جنگی کن، منا بلگی تیر۔ شی لمن لٹ بوری، من بھی میریں۔ بہرحال حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گما پیغمبر علیہ السلام غار حرا را گتا، سیدھا غار حرا۔ غار حرا، یہ بلائیں کوئی معمولی نہیں۔ اے بلائیں کوہ سرے لکپگا کتابانی تہا نبشتہ ایں، انو گھنٹہ و نیم لگی، انو۔ راہ ما برابر سسٹم اوکے۔ گھنٹہ و نیم لکپگا لگی، انو۔ آ زمانہ نہ رائی، نہ رندی، کنٹگ، نہ روشنائی، شپ تہاری، راہ مشکلات۔ اور اے گارے تہ روگ آسانیں کارے نہ، مشکلیں کارے، بلائیں مشکلیں کارے۔ فرمائنی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کوہ سرا سر کپگان، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر کپگان، بعد کنٹگ لگانا، سنگ لگانا، محمد رسول اللہ ململی نرم خوبصورتیں قدم مبارک زخمی بوانن۔ دشمنانی شرارتانی وجہ حضرت ابوبکر وتی چمانی گوما وتی حبیب پادانا زخمی چارت نکاں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ محمد رسول اللہ کوپگا کاں سر کپی کوہ سرا۔ یہ آسانی کارے نہیں۔ کوہ سرا تو تہنا لکپ، کوہ سرا لکپگ چیا گوشاں؟ تہنا لکپ گڑا زانے تو چیا گوشاں کوہ سرا لکپگ۔ مردمی بڈا بھی روگا آسانی کارے نہیں۔ اور کسی برو دل سر بکپی، خالی انچو سر بکپی۔ اور آیا اندازہ بی کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ عشق و محبت آخری درجہ خدمتانی کجام قدر حق ادا کتا، چونی قربانی داتا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، ہزاراں کروڑاں لعنت مستحق ہیں۔ ہر ہما شخص و مردم کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ مخالفہ زبان درازی کن۔ بہرحال پکائیں سچائیں اتقی الاتقیاء ازکی الازکیاء حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ بہرحال حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ الصلوۃ والسلام گارے دپا کے رساں اور پروگرامی بنی عامر بن فہیرہ رضی اللہ تعالی عنہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آزاد کتگیں غلام آ۔ آ پساں چارینی سجیں روچا منگو کرو وراں، شپ کہ بی واجہ را وتی دوئیں سردار و واجہانا شیر وارینی۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ چک سجیں روچا مکہ اینگو آنگو چکری، شپ کہ بی آل اندام چی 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 پروگرام بنتا۔ بی بی اسماء رضی اللہ تعالی عنہا کہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا گوہاریں، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ چکیں۔ و بی بی اسماء، بی بی عائشہ دوئیں گوہاراں۔ لیکن چو ذہنا بی بی کہ بی بی عائشہ غالباً مات دگری و بی بی اسماء مات دگری۔ پتا یک ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ چک۔ بہرحال دوئیں گوہاراں ابو بکر صدیق رضی اللہ عنہ چک۔ حضرت ابو بکر اے جنکیں چک ناشتہ تیار کن، ورگ انتظام کن۔ اشتاپ اشتاپا ورگ تیار کنگا وتی جند کمر بند پچ کن، دو ٹکر کن، یکی ٹکری ما مشکے دپا بندی، یکی ما توشہ دان و ناشتہ دان بندی۔ بس ہما روچا چی بی بی نام و لقب بی ذات النطاقین، دو پٹی والا۔ بہرحال، بی بی اسماء رضی اللہ تعالی عنہا ہم خدمت، بی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ بچکیں چکے ہم خدمت، جنکیں چکے ہم خدمت، لوگا چی خصوصی خدمت بوگائیں پیغمبر علیہ الصلوۃ والسلام اے۔ و حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دو ڈاچی داشتگا کہ بس سفر واسطہ ای سفر اے گا۔ و دوئیں ڈاچی پیغمبر علیہ السلام یکی واجہ را داتی، واجہ روشی وہی ڈاچی واجہ تئی، واجہ کو مفتا نزوری نہیں، پیسہ تر دیں۔ و بہرحال، یک بلائیں سوالے کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پوری دولت پیغمبر اسلام نامہ شریعت خرچ کتن۔ پیغمبر اسلام قبول کتن، ادا بلے واجہ گو کہ تو بزوری، ابوبکر صدیق رضی اللہ عنہ اشتر دا واجہ بزوری، واجہ گو مفتا نزور تر زر دیں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ فرمبرداری بچار زوری ہم نہ کو، چلو ٹھیک ہے، واجہ تو قیمت زورگ لوٹے، قیمت بزوری، ما تر مفتا داتا، تو مفتا نزوری نہیں، گڑا قیمت بزوری۔ تو ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ اے اشتر واجہ قیمت سر زو، باوجود ایشی کہ ہدیتاً داتی۔ وجہ ایشا کہ ہجرت چونکہ یک عبادتی آ، واجہ نیت و خواہش ہمیشہ کہ اللہ راہ من جند ذاتی خرچہ خرچ بی بی، یک بلاہیں فضیلت ہے۔ جند ذاتی مال، جند ذاتی کمائتگیں مال، اللہ راہ جند ذاتی جان گو ما خرچ بی بی، شی برکات و ثمرات ہی الگ۔ ہمیچو قربانی گو ما درکائے، ہمیچو گیشتر برکات و ثمرات تر رسی، ہمیچو گیشتر موز تر رسی۔ عجیب و غریبیں اثرات ہم باں۔ تو بہرحال جند ذاتی مالے گوما اللہ راہ دراہگے بلاہیں برکتے، بلاہیں فیضے۔ تو اے واسطہ مردم ہر وحدہ کوشش و ارادہ ہر وحدہ بکن، اللہ راہ تشکیل بی بی برو، وتی ذاتی دولتانی گوما، وتی دستے کمائی گوما کوشش بکن مردم برو۔ اور اے طریقہ تاکہ ایشی برکات گیشتر مردم ار برساں۔ بہرحال، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ودے کہ گار حرائے دپ کے رسی، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ واجہ تو بری مرو، مریں توکا صفائی کہیں، مریں توکا صفائی کہیں، تاکہ لیلوکی چیزی استے مارا نقصان مدن۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تی قبا مبارکہ بر دری، چاری ٹونگاں ادا یک اونڈے، اودا یک اونڈے، چوم بی ادا ماری در بے، چوم بی اودا زمی در بے، و منی واجہ را تکلیف بدن۔ وتی جندے چادر آرا دری، ای ٹونگا بند کن، آ سوراخا بند کن، آ سوراخا بند کن، سے سوراخاں سجنا بند کن۔ بچی یک سوراخی، چادر الے، قبا الے، یک سوراخی بچتا، جاگہ حساب کن، شی منی واجہ بیا توکا پتر۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام غارے توکا کہ پتراں، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ یک پادی زوری، ہما جا راہ بند کن، ہما اونڈا دن تاکہ ادا چیزی در مے۔ واجہ وسپی اونڈے، کونڈے مبارک سرا۔ چونی بخت و طالعی ابوبکر صدیق رضی اللہ عنہ کہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم وڑی مبارکیں ہستی ہی سر مبارک ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کٹا ایری۔ چونی شان ہے، چونی بستار خدا داتا۔ سوچوک بوسچاں خدا عزت داتا، احترامی فضیلتی داتا۔ بہرحال نبی اکرم رسول معظم صلی اللہ تعالی علیہ وسلم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کٹا واب انت۔ اے اونڈ کہ واجہا وتی پاد سرا بند کتا، اے اونڈ یک مارے راہ انت، مار کیتیں چاری راہ بندیں، مار ڈنگے جاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تکلیف شروع بی، مارا ڈنگ جتا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ درد زیادہ بوان، تکلیف زیادہ بوان۔ یک نیمگی محمد رسول اللہ سرکار دو جہان سر مبارک، اے نیمگا تکلیف، تکلیف وجہ گریت ہم نہ کن، آ تکلیف وجہ کوکار ہم کت نہ کن، آواز دات نہ کن، منی واجہ واب حراب بی، گریت ہم نہ کن، منی واجہ واب حراب بی، حرکت کت نہ کن کہ منی واجہ واب حراب بی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ چماں چہ ہرس جاری بی، چمانی ہرس رچاں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا۔ واجہ پاد کے، واجہ فرمائنی، ابو بکر تو گریوگائے چیا، تو گریوگائے چیا؟ حضرت ابو بکر فرمائنی، اے منی حبیب، منی پادارا چیزے ڈنگ جتا، من نزانی، منی پادارا چیزے ڈنگ جتا، منا تکلیف بوگائیں۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی لبز مبارکاں زوری، لعاب مبارکاں زوری، ہما مارے وارتگیں جاگہ جن، جنگے گوما گوں درد گار بی، وش بی بس۔ اشکنا لبز پیغمبر، اللہم صل وسلم علی النبی الامی وبارک وسلم وصلی علیہ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی لعاب مبارکاں زخما را جاں، تکلیف جاگہ را جاں، فوراً وش بی، فوراً درد گار بی۔ اے منی تئی حبیب صلی اللہ تعالی علیہ وسلم۔ بہرحال، پیغمبر علیہ الصلوۃ والسلام چہ وتی لوگا چی ابو بکر صدیق لوگا، حضرت ابو بکر صدیق لوگا چی پشت و کائی سیدھا غار ثورا۔ بہرحال، ادا پیغمبر علیہ الصلوۃ والسلام گوں وتی ساتھی و صحابی حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ گوں ما کہ ادا سر بی۔ و ما سری عرض کو کہ اودا انشاءاللہ مردمی حال نہ کہ شما ادا اوشتاتگے کہ واجہ در کے ما جننی، واجہ شتا۔ ای سرا، ای گوں آنگو چاراں واقعی واجہ شتا۔ چاراں وپتا کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ، حضرت علی جست کناں کہ واجہ کجی؟ شما نزانی۔ چہ مسئلہ ہی وہ۔ ای درکاں رواں سیدھا۔ فرمائنا بدبختیں ابو جہل، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ لوگا رو، ٹھوکی بی بی اسماء درکے۔ بی بی اسماء درکے، کتابانی تہا نوشتہ ایں کہ جست کن کہ تئی پت کجیں؟ گوشی من نزانی۔ اے بدبخت جنی آدمی جاگہا حضرت بی بی اسماء رضی اللہ تعالی عنہا شہماتی دیما جن اور فرمائنا بی بی گوشے والی درکے شہماتی ترندی ہے۔ شما چہ شہماتی جن؟ بی بی گوشے والی درکے، بوش کو تئی پت کجا شت؟ ظلم چیگیں، لا الہ الا اللہ ونتا۔ ظلم چیگیں، شرک و کفر پدر پدر مخالفت شروع کتا۔ بس یہ غلطی ہے، یہ ظلم ہے۔ تو بہرحال ابو جہل وتی ظالمیاں کھاں۔ ایشی چی بعد پٹ لوٹ شروع کناں۔ بلائیں ماہریں پدگیری پٹاں۔ بھی مرد پٹگیں کجا شتگاں اے؟ ماہریں پدگیری پٹاں۔ پدگیر کاراں کہ بیت پٹی مردم کجا شتگاں۔ اے پدگیر زمانہ مردم سخت تیز بوتگاں۔ مردمانی ذہانت بے انتہا تیز بوتگ۔ انچو حکیم آ زمانہ طبیب و حکیم انچو تیز بوتگاں، مریض اید برتگاں یا بوچنائیتگاں یا اید بوچتگاں گوشتا ایشی را پلان پلان بیماری من۔ بے قدر تیز بوتگاں۔ ذہانت اے قدر بوتگ۔ و مس بار بار عرض کتا کہ اے عرب انچو تیز بوتگاں، ذہانت آ مشہور بوتگاں کہ ایشان وتی اسپانی 100 100 پشت نام یاد بوتا۔ اسپانی مردم وتی جگہ وتی و بے نہ یا۔ کسی جست کتگ تئی نام کئے؟ چون نوشتہ منی نام پلانی۔ 100 پشت نام گو شاعری بھی گوشتا۔ اے قدرانی ذہانت بوتا۔ شاعری ما وتی جگہ ہیں۔ ما 10 پشت نام انچو گوشت نہ کناں۔ شاعری آسانی کارے نہ، مردم کہ شاعری جستے ہوں، شاعری چی ہی؟ گڑا مردم پتہ چلی، آسانی کارے نہ، لفظانا جوڑینگ، وزن کنگ۔ بہرحال، اے قدر آہانی ذہانت و تیزی بوتا۔ سکے تیزیں مردم بوتا، ذہانت مشہور بوتا، اشانی کمال بوتا ذہانت۔ پہی پا ماہریں پدگیری کاراں۔ پدگیر پٹان، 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 پٹان۔ گوشی پد روگا ہاں دو۔ پد روگا ہاں دو۔ یک پدے و ابوبکر صدیق ءِ گیں۔ دومی پدا منی سمجھا نے، دومی پد منی سمجھا نیاگائیں کئے گیں۔ دومی پد منی سمجھا نیاگائیں کئے گیں۔ البتہ انچو گپ ضروری کہ ای جو دومی پد ایں، ای چو ہما پد ءِ گونگائیں، ہما پدی کہ مقام ابراہیم ءَ ایر۔ ہما پدی کہ مقام ابراہیم، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام زمانہ ءَ ایریں۔ ہما پدے گونگیں پدے من چو لگگائیں، بلے بہرحال ای دومی پدا ما سرپد نہ بوگاؤں کہ کئے۔ پداں گران گران ساریں گار حرا شتگاں۔ گار ثورا۔ تو گار ثورا کہ شتگاں، ظاہریں پد ہم گار ثورا رو۔ روان روان گار ثورا سر پدگیر گشانا با گار ثورا۔ پدگیر پداں گرانی گار ثورے نیمگا پیداکیں، تدبیر کمزور بوانی گار حرائے دپا بیاں بچارا محمد رسول اللہ گندن۔ دگہ انتظامی کنگی، باریں چاراں رب ذوالجلال نو چی تدبیر بی من وتی حبیب حفاظت خاطرا۔ رب ذوالجلال وتی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم حفاظت تدبیر کن۔ نو موکوے کدامارا حکم دان تو ادا جالائی بجن، ادا تو موکوے کدامی بند۔ دومی نیمگا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیما یک بلائیں درچکی رودی، درچکے سرا دو کپودر جنگلی، اللہ حکم دان بیا ادا ایک بکنے۔ دو کپودر کہاں ادا ایک کنا، درچک رستہ میکیں، کپودرا ایک کتا، کدوئی، اور ای طریقہ موکو ہے، تاند بستا یا برا۔ تو بہرا کہاں کہاں دپا سیدھا گارے حرائے۔ گارے حرائے دپا اوشتاں، ابوبکر صدیق رضی اللہ عنہ گھبرائی نہیں، پریشان، واجہ اتکا، مردم اتکا، گھبرائی تھی۔ واجہ ای کمو کہ سر بکشاں گندا مارا، کمو کہ سر بکشاں مارا گندا۔ اور ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائیں تو واجہ منا خوف ہیں، اگر منا جنا پروا نی، من بمیریں یکی مردم، یک مردمی مو، اگر ترا بجنا پوری امت مو۔ اے واسطہ منی تمنا ہے کہ من گھبرائینگاؤں کہ تو حفاظت بہ بے، ترا ہچ مکنا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیں، ان اللہ معنا، لا تحزن، ان اللہ معنا۔ غم مکن، اللہ مئے گومائیں۔ سبحان اللہ۔ غم مکن، اللہ منی ہم گومائیں، تئی ہم گومائیں۔ اللہ مئے گومائیں، اللہ مئے دوئینانی گومائیں۔ لہذا ہچ مگھبرائیں۔ حالات رب ذوالجلال مارا مدد کن۔ دپا اوشتاتگاں۔ پدگیر گوشی گار روگاں، گار اتکگاں پد و ادا تک۔ مردم ہمراہاں۔ مردم چارا کہ گوشی کہ بھئی پد کے دا شتگ، گڑا یکی برو توکا بچاری تی۔ گڑا یکی گوشی کہ شما بچارے، روگے ادا رائی، مردم ادا بشتیں کم از کم موکوے کدام کہ بستا، ای و دورت کن۔ اشنا، موکوا کدام بستا؟ موکوا کدام بستا؟ اور ای طریقہ ادا کپودر ایک کتا۔ مردمانی دیما ای وڑیں کار کو ابھی۔ ادا اگاں مردم بشتیں ای چیز نہ بوتگ۔ او مردمی جاگہ ہی نہیں۔ یک ستم کو ستم برو بچارے۔ سجنا کو گڑا تو برو بچاری نا۔ تو برو بچاری۔ گنوک کتا وتارا، موکوا کدام بستا ہمیں دا۔ گار دپا یک ایدی مردم سر پر کنگا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ، واجہ نو مر، ای مر گندی، واجہ ای مر گندی۔ واجہ فرمائیں، پرشتہانی ذریعہ اللہ مارا چیر داتا، ای مارا نہ گندی۔ و پدا نشت پیشاپی کو۔ واجہ فرمائیں، ایشی مارا بیدیت میں دیما چون پیشاپی کو۔ مارا نہ گندگا۔ پرشتہانی بانزلانی ذریعہ پیغمبر علیہ الصلوۃ والسلام آرا اللہ تعالی چیر دا۔ شن ندیست، ہزار کوشش کو ندیست۔ تو دو بلے عجیبیں کار بو۔ یک خدمتی کپودرے عجیب کردارے کتی کہ ادا اتک ایک کو وہی طریقہ مردمانی ذہن داتی کہ ادا بزاں مردم نہیں، واجہ حفاظت خاطر۔ دومی موکو کداما، اس کو کدام بست موکوا، اے بھی مردمانا ذہن دا کہ ادا اچ نہیں دگی۔ مردم نی دگہ، مردمی جاگہ بی بی۔ شما دگہ مردم بوتی، جال دورت کرتن۔ کپودر ایک نہ کتگ۔ کپودر کہ ایک کتا، ادا جالا بستا، موکو ودی کہ کدام بستا، اے درسی نشانیاں کہ ادا ہچ مردم نیتکا، ادا مردمے یعنی کہ آہگے ہچ صورت و رنگ نہیں، ہچ نہیں ادا۔ ادا کس نہیں۔ تو یہ دو عظیمی خدمت کپودرا و موکوا کو۔ و فرمائنا کہ کپودرا جو یہ کار کو، ہمی دوئیں جوڑیانا رب ذوالجلال ما کعبہ شریف ایشانی نسل جاری کنائیں۔ اور مرچی تک کعبہ شریف کپودر ہستاں۔ فرمانا یہ ہما دوئیں کپودرانی نسلاں۔ اور آج تک یہ کپودران کس تنگ نہ کن اودا۔ کس نہ تاچینی، کس تنگ نہ کن، ہچ زمانہ، ہچ حکومت ایشان تنگ نہ کتا۔ باوجود ایشی حالانکہ کپودر کہاں ظاہریں اشکو نا، وہ گندگی کنا، جاگہ خراب کنا، صفائی کنگی، نماز جاگہ ہیں، طواف جاگہ ہیں، صفائی اہتمام بھی ضروری ہیں۔ ایشا چی باوجود ای کپودران کس تنگ نہ کن کہ جاگہ خراب کنگا، گندگی کنگا۔ ایشان کس نہ چیڑی نہیں۔ اور یہ فضیلت وی دوئیں کپودرانی کہ ہمیں دوئیں کپودرانی نسل رب ذوالجلال۔ آ کپودری کہ محمد الرسول اللہ حفاظت خاطر خدمت واسطہ تیار بی، رب ذوالجلال یہ نسلانا یہ پیم عزت دن کہ آ یہ نسلانا رب ذوالجلال وتی لوگا جاگہ دن۔ بیائے شمئے لوگ منی لوگ ہیں، منی لوگ منی، شمئے لوگ منی جاگہ ہیں، من شمارا وتی لوگ داتا بزور شمئے گیں۔ ہمیدا بچکر رے، ہمیدا بتر دے۔ شمارا کس جست نہ کن، شمارا کس ہچ نہ گوشی۔ وجہ ایشیں کہ منی حبیب شما حفاظت کو۔ منی حبیب ہے۔ فرمانا یہ کپودر تو اللہ تعالیٰ عجیب عجیب صفات ماں کتا۔ یہ کپودر 1000 کلومیٹر دور جا برو نا، 1000 کلومیٹر چی گیش دور جاگہ یہ برو، وتی جاگہ بیال نہ کن۔ وتی کوڈا، وتی لوگا، وتی جاگہ بیال نہ کن۔ آ دگہ گپی، آ دگہ گپی کہ وت وتی بے حیائی آ نیتیں، واپس نے۔ ای پرندہ مزاج انسان گما، ما مردم کہ داشتا ادا تو وتی کوڈا کتا، وشی وشی دانی دگہ، وشی چیزی دگہ، تو گلے کہ منی کرا گلی ہچبر گل نہیں۔ ای وشی ما آزاد بی بی۔ آئی مزاجی بس، پرندہ مزاجی بس آزادی لوٹی۔ و آزادی لوٹی۔ چمیش فرمان ایک بلائیں سوداگری استا، شر میٹوی استا، میٹوی داشتگ ات۔ یہ میٹو گپ سی کرے تے گپ کو۔ سوداگر آئی میٹو را گو کہ ما روگاؤں پلان جاگہ، بلے ما ایک قافلہ جاگہ کے گوزی، بری بری جنگلی توکا ما جاگہ رساں، ادا میٹوانی رمی نشتگاں، میٹو نشتگاں۔ و ترا پیغامی گپی چیزی ہستیں گڑا تو بگوشی گو ما میٹوانا گوشن نگو تی پیغام آتی گپا ادا سر کنا۔ ترا چیزی سلامی کلوئی دیگی۔ ادا ای میٹو اگو کہ تو ہر وحدہ کہ ادا رائے نا، ای میٹوانا کہ دیست، تو بروشاں بگو منی گپانی جنداں بجاں بلے۔ ای وڑ بگوشی کہ ترا شمارا پنجرہ میٹو سنگت سلام کتا۔ پنجرہ سنگت سلام، انچو بگوشی بگو پنجرہ سنگت شما سلام کتا۔ شی بس ٹھیک ہے۔ ای راہ روان سفر چاری واقعی جنگل نشتگاں، میٹوانی رمی نشتا۔ مرنوتی میٹو سلام دیں کہ زہر مکن پدا، ناراض مبی۔ ایشو درچکے چیرا اوشتات کوکاری کو کہ شمے پنجرہ سنگت شمارا سلام کتا۔ ای گپ گو ما درس میٹو موتاں، تریپا کپتاں بونا۔ حیران بو، یک بلائیں مسئلہ ہی بو۔ ای چو میٹو پجی ہمو یکے ببا میں جندا وامدار کن بو۔ بس یہ جان کشے درد جلدی جلدی شو کہ بے منی ناما بوتاں، ای گپے گو ما درس مرتاں۔ بلائیں پریشانی۔ ای سیدھا وتی سفر کو، لیکن شہ فکری سوارے کہ گپا کشتاں چی مسئلہ؟ راز چی؟ بہرحال وتی لگے سفرا، وتی کاری کتاں، وتی ضرورت پورا کتاں، مشغولیت چی بعد سیدھا واپس لوگا۔ ذہن نہ کہ من ای مسئلہ حل کنگی، وتی میٹو جست کئی مسئلہ جن چی؟ آتک وتی میٹو جست کو کہ ما بیا کہ تئی سلام آہاں داتا، سجا کپتگ مرتگ۔ ای بھی مو۔ ای بھی نو بلائیں مصیبتی بو۔ آہاں ای گپ من جا آتوست۔ آ تو انچو بیہوش بوتاں مرتاں۔ ایشان ای بھی انچو کپت مو، ای بلائیں مسئلہ ای، ای مسئلہ نو ما کیا جست بکن؟ ما گو ما وتی جست کی، من وتی جند شنالی۔ نو کیا را جست بکن؟ تو بہرحال ای چاری کہ ای بھئی ڈاڈا ڈاڈے اش نہ سورگائیں۔ نو بنجرے دپ پچکاں، ای میٹو را کشی کہ بھئی ما چیا زرتا؟ ما زرتا تو زندگی من کرا منا لیب کنے، تو کہ مرتگے تو بس سر میں ڈنڈی نو ترا دور دیں۔ میٹو زوری بس دور داں چو جاگہ دور دے گو ما گو کپیرگا بال کن۔ بال کن رو برزگی سر نندی۔ گوشی من ترا گوشتا تو ایشانا بگو کہ پنجرہ سنگتا سلام کتا، یعنی یک سنگتی شمے پنجرہ ذلیلی سوجی بدے چون در بے۔ اور آہاں اترا انچو دور داتا، یعنی تو یہ خبرہ بے سر بکنے کہ اترا یہ وڑ بکن، بس تئی بزن درکائے دگہ صورت نہیں دراہگے۔ من اترا انچو کتا، بس نو من روگا ہوں، وشی ترا دست نہ دیں۔ تو پرندہ ہزار تو کوشش بکن، یا برودین، یا راما بکن۔ آئی دلی تمنا ہچبر اے نبی کہ تو منی کرا بہ، من تئی کرا بہ بی۔ اے واسطہ کہ تو بند کتا یا جیل کتا۔ جیل کہ کسی یعنی یک مزاج انسان ہے، ویسی فطری مزاج ہے، ہم جیل کسی تمن دل نہ لگی جیلا۔ جیل یکی بی بی، زند جیلا کسی برو، ہمیشہ جیلا کسی بی بی، اے دل دیوار و دراں نہ لگی جیلے۔ آئی تمنا ہچبر نبی کہ ما ہمیشہ واسطہ ادا بی خصوصیت ہیں۔ چمیشا حدیث شریف آتکا، دنیا سجن المومن، دنیا جنت، دنیا مسلمان و مومن واسطہ یک قید خانہ جیل ہے۔ جیل وجہ چی؟ اے واسطہ کہ دنیا مومن دل نہ داں۔ اے واسطہ جیلی، جیلا دل نہ داں۔ اے تمنا ہمیشی چون در بیائیں بس ادا چی۔ تو بہرحال من عرض کو کہ کپودر اے خصوصیت ہیں کہ 1000 کلومیٹر دور بھی برو گیشتر، لیکن ایشی تمنا بس ہمیشہ کہ ہچبر وتی ٹھکانہ بیال نہ کن۔ جاگہ وتی ہچبر بیال نہ، اے خصوصیت انت۔ جاگہ بیال نہ کن۔ اور چمی فرمائے ایشرا اللہ یک انچی خصوصیتی داتا نا کہ یک شخص اگر پالجی مریضیں کپودرانی جاگہاں، کپودرانی چارگاہیں گوانگ برو، ایشرا باز فائدہ بھی۔ اے کپودر ہے۔ و دومی اے بھی گوستگیں زمانہ چون بوتا، ہما چوک ننواں کہ گونڈواں ترستا نا، وہ کپودر دارگ پرماتگا۔ گویا گونڈوے کہ کپودر بداری، ترس رو۔ و یہ بھی دلی مستر بوان بھی، مزن بوان بھی، خصوصیت کپودر ہے۔ و شاید کہ رب ذوالجلال ای خصوصیت شرعی واسطہ داتا۔ ترس و خوف و مشکل و سنگینی حالت ٹیمبا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدد کنگے کوشش کو، مدد کنگا وتی دست مان کو، ای واسطہ رب ذوالجلال شاید اشی ہمیں خصوصیتی بنائیں تا، ہر کجا مردم کپودرے کرا بھی، بھی رب ذوالجلال خوف و ترس بھی ختم کن۔ حیات الحیوان تو کہ یک آیت، یک روایت مذکوری، واجہ فرمائتا کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ یک رندے پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا ات، واجہ را گوشتی کہ واجہ من ترسی، من گھبرائینی۔ واجہ فرمائے کپودر بدار۔ من گھبرائینی۔ واجہ فرمائے کپودر بدار۔ تو یہ کپودر خصوصیت تھی کہ گونڈو کپودر بداری یا یہ دل خوف و ما ترس و آئی ختم با۔ یہ خصوصیت رب ذوالجلال آئی شی تو کیر کو۔ اور اے طریقہ موکو آرا ہم بلائیں خدمت کنگے موقع رسے۔ و فرمائنا بس موکو ایک خصوصیتی بس شرف صرف یامی یقینی۔ اشکو نا۔ موکو سے شرف ہوں، سے عزت موکو آرا اللہ داتا۔ یکی ہمیشن کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام غار دپا اشیا جالا بستا، دومی بھی ہمیشی، سہمی ہمیشی۔ دگہ ہچ نہیں۔ دومی بھی ہمیشی، سہمی بھی ہمیشی۔ دگہ ہچ خصوصیتی شرع نہیں، ہچ خاصیت نہیں۔ چمیش فرمان ہر جگہ کہ موکوی کدام زیادہ بھی، بھی یا فقر و فاقہ کاری آ جاگہ۔ موکوی کدام ہچبر میل۔ آ جگہ گندے بس دوری کا صاحب ہے۔ فرمان اللہ تبارک و تعالی اشی توکا اے صلاحیت فطری مان کتا۔ باز چیزاں جانوراں، باز اش جنگلاں بال کناں، لیکن پیدا شہ فوراً بعد بال نہ کن، پوٹ مٹی کہاں، بانزولی کہاں، نو بال کن۔ پرچا رودی یا بری ننوکے بچپن توکا بھی رندا آئی توکا ما چیز صلاحیت کے۔ لیکن موکو یک انچی عجیبی چیزے چو پیدا بھی ڈائریکٹ جالے بندگ زان۔ پیدا بوگے گوما گو، ما ساعت پیدا بوتا، ما ساعت بھی جالے بنائینگ زان، کدام بنائینگ زان، ہما ٹھیبا چی بھی۔ وہ فرمائنا، اے وتی توکے سرا اے جالا بنائینی۔ اے وتی کدام جو بنائینی نا، توکے سرا بنائینی۔ لیکن عجیب اشیں کہ اے لواب اشی دپا چی درنے، پوری جانا چی بار پوست پوری درکے اشی۔ اور اشی اللہ دان چی قوتی داتا کہ اے طریقہ بنائینی۔ ہر قسم بالو، گودر، مگس، کشانی شکار انتی۔ اور وتی لوگ انچو بنائینی کہ شکار آئی گرا ہرچی کہ گی آئی بنائینے کے خصوصی جاگہی پدا است۔ انچو اللہ تعالی یرا ذہنی داتا۔ ذہانتی داتا۔ گوستگیں زمانہ مردماں کپودر وتی قاصد بنائینتگ را دات، خط برتا آورتگ۔ اور قسمہ قسمے بھی ہستیں ہماما۔ تو بہرحال اللہ تبارک و تعالی ایشرا بس ہمیں شرف دا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام غار دپا اشیا جالا جا، وہی طریقہ شرف بلائیں حاصل کو، فضیلتی بلائیں حاصل کو۔ و فرمائنا کہ حضرت داؤد علیہ السلام واسطہ ہم ایشی شرف ای کارا کتا۔ حضرت داؤد علیہ الصلوۃ والسلام پشتا دشمن کہ رندا کپتگا، آئی بھی حفاظت خاطرہ موکوا جالا بست۔ اور ای طریقہ یک صحابی واسطہ ہم حفاظت، حضرت ای موکو ہم جالا بست و دشمنارا، ای دشمن دستا حفاظت کنائیں۔ ہاں، چونکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطہ جالا بستگا تھی، اور حفاظت کنائیں تگا۔ اور ای طریقہ حضرت علی رضی اللہ تعالی عنہ نماسگ چک حضرت زید، اے بدبختیں حجاج بن یوسف غالباً ناکوا، عراق ءِ گورنر آ ٹیم با۔ تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ءِ نماسگ ءِ چک حضرت زید، ایشی ءَ را زید، حضرت زید علی ءِ چکیں، علی حسین ءِ چکیں، حسین پدا علی ءِ چکیں۔ حضرت حسین رضی اللہ عنہ حضرت علی رضی اللہ عنہ ءِ چکیں، حضرت علی ابو طالب ءِ چکیں۔ پیغمبر علیہ السلام ءِ ناکویں ابو طالب۔ تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ءِ نماسگ ءِ چک حضرت زید، اے یوسف ابن عمران، اے بلائیں بدبختی ایشی گجا۔ و حضرت زید کہ جا جنگا چی بعد واجہ گودی کشتاں لاشا رد رد کے تختہ ءِ سرا۔ اور اے ٹیم با ہم موکو یک بلائیں کمالے پیش کو کہ واجہ ستر ءِ سرا اتکو بزیں کدامی بستے موکوا اور ای طریقہ واجہ سترا را چیری دا۔ 4 سال تک ہم وڑے بدبختاں دراتک۔ اور ایشی چی بعد گوں تختہ گوں لاشا را بوندا۔ یا حجاج بن یوسف بلائیں بدبختی بوتو۔ شی بس یہ انچی مردم بوتگاں وہ بس۔ حجاج بن یوسف فرمائے بلائیں ظالم بوتگ، سک ہزاراں قتل ایشی مردمان کتا، ہزاراں مظالم ایشی کتا، مردم جتگاں کشتگ۔ فرمائے کہ یہ بس ننوکیا پیدا بو کسانیا، ایشی ساک گریت۔ ایشی مات ءِ کرا شیطان آتک۔ شیطان ءَ گو کہ اے ننو چو گریوگا بس نہ کن۔ سیاہیں پسے بکش، پسے ہون ایشی ننوکارا وارین شر بی بس۔ نو گریوگی رو۔ بس اے بدبخت انچو کو۔ سیاہیں پسے کشتی۔ وہ بس ہما ننوکارا ای، ہمے حجاج بن یوسف را ای ہونانا وارین۔ بس ہما روچا چی بس مردمانی ہون تنیک بو۔ کسے نیشت بس۔ عجیب و غریبیں شے واقعاتاں کہ شے مظالم ایک مردمانی قتل شے ریکارڈ دنیا شاید کسے وڑیں کار نہ کتا۔ بلا بلائیں صحابی جتگاں شے، بلا بلائیں بزرگ۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما ءِ بلا بلائیں شاگرد شے جتگاں۔ نیک و پارسائیں بلا بلائیں عالم بھی شے جتگاں۔ کس نشتہ شے۔ لیکن ایشی بہرحال مسلمانی بہرحال بوتا، اللہ عالم بالصواب شے چی نتیجہ۔ تو بہرحال موکوے وتی یک کردار ادا ہم کہ حضرت داؤد علیہ السلام حفاظت خاطر ہم خدمتی نصیب بو، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطہ ہم خدمتی نصیب بو، صحابہ واسطہ ہم خدمتی نصیب بو۔ اور ای طریقہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نماسگ ءِ چک حضرت زید واسطہ ہم خدمتی نصیب بو کہ ای طریقہ حفاظت خاطرہ ای ہم کارے کو کہ جالہ بنائیں تو یہ سترا را چیر دا۔ بدبختاں 4 سال بعد گوں تختہ گوں ما لاشا را بوندا۔ لیکن بہرحال یہ حفاظت خاطرہ تاکہ ستر چیر بی بی، ستر چیر بگئے خاطرہ یہ را موکوارا چیر داتا۔ یک واقعہ نبشتہ ہیں کہ حضرت اللہ تعالیٰ قرآن شریف توکا حکم ہے کہ اینما تکونوا یدرککم الموت، شما ہر جگہ بہ بے شمارا موت کے گی چاپی با، ہر جگہ بہ بے۔ اور ابا فرمائیں تو وما تدری نفس بأی ارض تموت، سرزمین کوانٹکا کے موت روح در کے کس نزان۔ کہ کجام میری سرزمین، کجام ٹکا میری، ای گپا بھی کس نزان، ہچ ولی نزان، ہچ نبی نزان، ہچ غوث و ابدال نزان، ہچ پیر و قطب نزان کہ ای موت کجام ٹیمبا کدی کے، ای معلومات صرف و صرف اللہ کرا۔ ای معلومات صرف و صرف اللہ کرا ایری، شے صحیح خبر۔ بہرحال فرمائنا کہ حضرت مجاہد رحمت اللہ علیہ حالاتانی گمائی لکھتا کہ واجہ ای آیت تفسیر ہم فرمائنی کہ واقعہ را شان نزول قرار داتا۔ واجہ فرمائنی یک شخص استا، یک جنی آدمی استا، اشی کرا یک ملازمی مردینی کارا ہا۔ اور یک روچی بو، ای جنی آدم چوکے پیدا بو، جنکو ای چوکے پیدا بو۔ جنکو ءِ چکے پیدا بوگا چی بعد اور اے ملازم ڈنا در اتک پہ کاریا، چارتی یک پنڈوکے اوشتاتا۔ پنڈوکا گو اے لوگا یک چکے جنکوے پیدا بوتا۔ اے جنکو وتی غلامے گوما سور کن۔ اے جنکو سور وتی جندے غلامے گوما بی، ہمے لوگا کہ غلامے کارائیں۔ اور دومی ای پیشن گوئی ہم دا کہ ای 100 کسے گوما بدکاری ہم کن۔ تو ایشی فوراً ذہن آت کہ من غلام دے و منو، ایشی سور منی گوما بی و پدا ای وڑی بدیں جنی آدمی بی، لہذا ایشی کارا من انو ختم کن۔ ایشی فیصلہ من انو کنائینی۔ ایشی را انو تاکہ فیصلہ بی بی، ختم بی بی، تاکہ منی جانی چریشا چی بچوٹی، تاکہ ای مصیبت منی سرا نہ میت۔ بہرحال فرمائنا کہ ای طریقہ ایشی سوچ کو کہ من چی کنگی، کارچ زتے ننکر جتے، چیروکائی۔ لاپا کو نونکے کارچ جتی، بس تھک درت۔ تاکہ چکی شے وی بمیری من جان بچٹی، من وتی جانا کشی۔ غلام تاتک۔ دور شو، دریا ہما کپ وتی جان چھوڑائیں، تاکہ من گرگ مبی۔ ایشی چی بعد ادا بزاں ایشی زخم سک خطرناک نہ لگتا، خالی صبر پوست اشتا برتا۔ روتی ڈنا، سب پوست برتا۔ مردم اگو حکیمانی کرا، طبیبانی کرا، انگو آنگو کو ٹانکا جا، بس شر بو۔ شر بوگا چی بعد رست مزن بو۔ بس خوبصورتی بنے، اشی بس بدیں عادت، بس جسم فروشی شروع کو، بدیں دندا وتی شروع کو۔ ایشی چی بعد آ شت دریائے یمانی مگا دگہ ملکیا کاروباری کو، مزدوری کو، کرتے کرتے بلائیں دولت مندیں انسانی جوڑ، بلائیں سیٹی بنے، بلائیں دولت والائیں مردمی بو۔ بازیں دولت حاصل کنگا چی بعد نو ای فکر سوار بو کہ منا پدا وتی نیمگا روگی، نو سوری کنگی۔ آ گپ باری کجا گار بو، من چوکی جتا۔ کس نو من پجا نیاری، من دگہ حسابی ہم ساری غلامی بوتے، من واجہی بنی تو۔ بہرحال، ای طریقہ ای واپس کیتیں وتی علاقہ۔ وتی علاقہ کے مردمانی گوں مشورہ کن، من یک خوبصورتیں جنی آدمے گوں سور کنگی، ہمیچو زر خرچ بی من تیار ہوں دیگا، ہرچ قسم دولت است من دینی، بس شریں خوبصورتیں جنی آدمی بی بی بس۔ مردم مشورہ دیاں کہ بیا فلان جاگہ جنی آدمی ہستیں ادا خوبصورتی، البتہ اشی بدیں لہتیں عادت است۔ ہو، اے ایشی چہ علاوہ دگہ چوشیں خوبصورت مارا گندگا نے کہ تو اے کہ گپاں جنگا اے وڑی وڑ بی بی، اے وڑی مردم دگہ نی سوائے ہمیشی۔ تو ایشی ما ایشی گوں ملاقات کئیں بری حال احوال کئیں چی گوشی۔ ایشی گوں ما ملاقات کن گوشی کہ ما سور کنگ لوٹیں بلے تئی توکا اے عیب مانی ما اشکتا۔ گوشی ہاو عیب منی توکا مان بوتا لیکن ما توبہ تائب بوتگوں، من تئی گوں ما سور کے کئیں گڑا من بدیں عادت نہ کئیں۔ ما توبہ تائب نو اے بدی جسم پروشی دندا یلہ دائی۔ بس اے گپا کہ کن چاری وہ تیار ہیں اور اے طریقہ توبہ تیار ہیں کہ بدیں حالت یلہ دیں، لہذا من زوری نہیں گڑا سور کئیں گوری۔ ایشی گوں ما ایشی سور بی۔ سور بوگا چی بعد اے مردیں آدم وتی پوریں کارگزاری سنائی نہیں، ہمیشہ جند جنین دیما۔ گوشگائیں کہ ما زمانہ یا ادا یک جنی آدمی غلام بوتگوں، کارا بوتگوں۔ اور اے منی جنی بی بی کارے لوگا جنکوی پیدا بوتا، من میا یا گوشتا کہ ایشی سور ترا تئی ہمیشہ گما بی۔ و من چارتا و پدا ای بھی گوشتگی کہ شریں جنی آدمی بھی نہیں، بدکاری جنی آدمی۔ و من چارتا کہ منی سور کہ ای وڑی بدکاری گوں بھی ایشی گڑا انو من کشی ختم کئیں۔ منی جان بچٹی چری اے مصیبتا۔ بس گوشی گڑا ما ہمی نیتا اے ننکار کشتا شتگوں۔ آ کشتا شتگوں، من تتکگوں، دگہ ملکے شتگوں، کاروبار کتا، خوب زر و دولت کمائینتا، خوب کمائی چی بعد نو پدا ما اتکگوں واپس وتی علاقہ۔ وتی علاقہ کہ اتکگوں، نو ہمیشی ما سور کتا۔ اچھا، اے جنی آدم گوشی، وا، اے جنکو من گڑا۔ گوشی، او تو ئے؟ گوشی، او۔ گوشی، اچھا، گڑا دگہ ہم گپ میا لہتیں جتا ما گپا کئیں۔ میا اے سجیں گپ راست بوتاں و لہتیں سجیں گپاں گئے۔ میا اے گوشتا، تئی سور ایشی گوما بی، اے گپ راست بو۔ دومی اے گوشتا گئی کہ موکوئی جنینا را کشی، موکوئی۔ شونا۔ گپ موکوئی سرا آتکا۔ یک موکوئی جنی آدم موت بی۔ و لہذا ای گپ کہ پکا بوتن، لہذا منا یقین ای گپ ہم پکا بی، تئی موت و زندگی خاتمہ سبب یک موکوئی بنی۔ ای گپی بھی جتا۔ اور جنی آدم چاری واقعی جنی آدم لاپا جتگیں ٹپ ہم ہستاں کہ واقعی کاری زخم نہ لگتا، سر پوستی برتا، ٹانکا کتا، ٹانکا ٹپاں، شو واقعی تو ہما جنی آدم ہے۔ جنی آدم گوشتا، اچھا، میا سجیں گپ کے راستاں، گڑا ای گپی بھی راست بی کہ منا یکی کشی، لہذا تو چو بکن، منی انتظام بکن۔ بھئی تئی انتظام چو بکن؟ منی انتظام ای وڑ بکن کہ یک جنگلیا منو برو بنا دین، و شیشگے لوگے بنائین۔ ہچ چیز میں ہچ دنز دوت ہچ ات مکن، موکو پوکو می لیلوک ہچ قسم پترت مکن تا۔ انچو خوب حفاظت والا لوگی بی۔ بہرحال ادا چی رو جنگل ء خوبصورتیں لوگے شیشگے بنانی، مالداری مردم۔ او کانچے چونانی گچے گوما یک بلائیں مضبوطی لوگے بنائینے۔ لوگے بنائینگا چی بعد اے ہمیشی توکا رہائش کنگ شروع کن۔ رہائش کنان کنان یک روچی چاری، مردین چاری یک موکوئی لوگے چھتا لچتا۔ اور مردی آدم جنی آدم را گوشی کہ آ موکوئی، اشکنا۔ جنی آدم نو دل پٹو بی پر۔ جنی آدم ترساں بیچارہ۔ بلا گوشی آ موکوئی۔ اے چاریت اے موکوئی گڑا ایشی جلدی جہلا دور دے، من وت ایشی را کشیں۔ ایشی چی ساری کہ منا بوار تو منا بکشی۔ مردی آدم جہلا دوری داں، ای پاد سرا لتاری تی کشتے وشی، تو منا ورے، ہاں؟ تو منا کشے، تو منی موت سبب بے بزاں۔ تی موت سبب من بوت۔ موکو را کشتے۔ بس موکو کشگے گوما گوں پاد سرا لتارگا، شی پادی، ماتے پادی لنکوکائی موکو زہری اثر لگاں۔ ایشی چی بعد روچی گوزی چاری پاد سیاہ بو یبرا۔ پدا وقت زوان پوریں جسم سیاہ بوان، ہشک بوان۔ داں کہ دلا کے سر بیج نے وفات کمیری۔ وری می آئے گپ سورا پورا راست بوتاں کہ گوشتے کہ اے پیشن گوئی کو کہ ایشی را یک موکوے وا میری۔ اور ای طریقہ یک ملازم کہ ہما غلام کہ آئی کرا کاراں ہمائی گوما سور بی، اے دوئیں گپ یہ 100% راست درت کن۔ اور ای طریقہ رب ذوالجلال یک موکوی ذریعہ ہم ایشی موت دیائیں، ایشی را ای طریقہ موت پنجگا تہا کارائیں۔ اور چمیشا واجہ پدا فرمائینتا کہ اصلا اے شان نزول ہیں آیت کریمہ، لیکن حقیقت اشیں کہ شان نزول نہیں، بلکہ غزوہ احد اے آیت نازل بوتا۔ اللہ عمل کنگے توفیق۔ وآخر دعوانا۔